feel so undone. You're my thunder. I'm falling, I'm crawling. You don't care. Turn to pieces like a disease. Can't fight you. I want me beside you. Thunder like ooh, thunder like ooh. علموا أبنائكم الرماية، السباحة وركوب الخيل من أجمل الرياضات اللي مارسها الشباب والأطفال وكذلك في مختلف الأعمار، هي رياضة الفروسية. اليوم راني في كلوب بيك اللي جاي في مدخل مدينة الورود البليدة، راح نتعرف مع فوزي هذا المدرب النشيط الشاب على الفريق نتاعه في هذه الرياضة. هاي يلا. الله يبارك. السلام عليكم. واش راكم؟ لاباس؟ شكون فوزي؟ انا هو تاو فوزي. الله يبارك يا خويا، سمعت عليكم غير الخير. الله يحفظك. مرحبا بك في الكلوب تاعنا لو سي اش ام بي بليدا، سي لو كلوب ايبيك دو ميتيجا بليدا. الله يبارك. بلوز انسيان كلوب في لا ولايه، بون بارمي لي بلوز انسيان كلوب كاع في الجزائر، واللي حاصد القاب واللي عنده الله يبارك الشبيبه. انا ماذا بيا تعرفني، تعرفني على ليكيب. نبداو بالكبار، عندنا هذا جواب يوسف، هذا مسؤول على القدره والتحمل، سي اون ديسيبلين عطولا لونديرونس. الله يبارك. رضا كافالي كونفيرمي معنا هنايا. الله يبارك. لا كاديت دو كلوب دعاء، لا بلو بتيت عندنا هنايا سين كافاليير دعاء. هذه صغيره دعاء. صغيره. هي الشعر نتاع كلوب. دوك نشوفوا، دوك نشوفوا. ايه. محفوظ نعيطوا له بنيبن، هذا شويه مقلش عندنا. وليد، يحيى، اناستازيا سي اوكرانيان تونتريني هنا عندنا. اسماء، جيهان، سلسبيل، مدينه، علاء، بدر الدين، وايمن. هذا سي اون ترونش دو ليكيب اللي عندنا. اون تو عندنا 200 اديرون هنا في الكلوب. الله يبارك. دوك نزيدو دوك نديطاييو وماذا بيا نشوف ليكيب. الله يبارك هذو الاولاد كيفاش يركبوا الخيل، واش كاين لي ديطاي. انا ماذا بيا ان شاء الله على بركه الله. ماشي مشكل، نبداو ان شاء الله. نبداو هيا، مالا تبدا المغامره والمتعه مع الاولاد. هاي بسم الله. Feel so undone. You're my thunder. I'm falling, I'm crawling. You don't care. علاقة الإنسان بالخيل قديمة، بعد ما كان وسيلة للنقل والمساعد على خوض الحروب، خذا اليوم مكانة واحدة أخرى، والاهتمام بهذا المخلوق الجميل جعله يدخل مسابقات رياضية. نادي الفروسية بالبليدان ليقوم باستقبال عشاق الخيل من كافة الأعمار، يعمل على الحفاظ على هذه الرياضة. تعطيني كيش يقولوا مجملا على هذه الرياضه. شفت باللي فيها جاب لي ربي شويه ديسيبلين، شويه سيريو فيها. فيها تسمى ماشي الواحد يجي يركب هكذا كلاس بول لي زيرو. فيها بوكو دو ديسيبلين. عرفني عليها. باسكو كي نجيو نديرو لا ديفينيسيون دو ليكيتاسيون، هي من قبل الناس استعملت العود كوم نوتي دو ترونسبور، تسمى لو شفال اللي تي توجور بريزون ا كوتي دو لاتر هومان. كي ديفلوبات ولات créer le sport de l'équitation. Quel mahsour à les gens nobles et riches à l'époque. Parce que quand on disait équitation, c'était synonyme de la basbe ou la mrefa, c'était le sport des nobles à l'étranger. Mais maintenant, il y a une étape où le sport évolue, où il est accessible à tout le monde. Grâce à la création de certaines associations, comme l'association Terna, CHMB, parce que Jamaïa, où il y a de l'accessibilité pour dire le sport. Les frais sont par rapport aux canaux. Parce qu'il y a beaucoup de monde qui vient chercher à s'inscrire ici, beaucoup plus la tranche des jeunes cavaliers, entre 8 ans et 20 ans, où le nombre les aïd bzef. On appelle ça jeunes cavaliers. Nous les classons en deux tranches. 8 et 14, c'est des cadets. 14 jusqu'à 18 ans, c'est des juniors. 18 ans et plus, ils sont des seniors. Le club Tana, Bibenou Mftouhin Al-Am, il y a un seul mois qui fait congé, c'est le mois d'août. L'inscription, elle est facile. Un dossier simple à fournir,
de photo, extrait de naissance, ورقة تاع طبيب لي فري تاعو à la portée de tout le monde, يعني اي واحد يقدر يجي يسجل وليدو يدير هنايا. On passe les examens تاعو هنا, le premier degré, le deuxième degré. Et je crois que les trois dernières années, c'est le club qui a le plus grand nombre de cavaliers qui ont réussi le premier degré. Entre 2016 et 2019, on a plus de 200 cavaliers qui ont eu le premier degré تاعهم هنا في بليده et qui peuvent faire des compétitions parce que باش dire compétition, لازم يكون عندك déjà le diplôme هذا تاع premier degré. C'est un diplôme qui est simple, il nécessite une reprise فوق العود, quelques sauts à l'obstacle, mais beaucoup plus théorie et épologie. Parce que فيها قرايه, c'est des livres qu'on doit lire. Un cavalier لازم vraiment يكون متثقف وراه عارف واش هو يدير par rapport le sport تاعو, يفهم عودو واش ياكل واش يشرب كيفاش يدير كي يمرض كيفاش يسوانيه. Donc tout ça كيفاش نتوايه l'entretien. Pour être un cavalier, il faut comprendre le cheval, tout simplement. في هذه المجموعة عندي دو كادي, عندي واحد كادي فريمون ورام يعرفوه كاع تريتوا ناسيونال سي بيان يحيى يعقوب ويعيطوا له النحلة كاع يعرفوه بهذا الاسم اي سي في ديستينغي باسكو في البنات عندي بتيت في كي سابيل سلسبيل عندي اوسي اناستازيا هذيك الاوكرانيه اللي وريتهم لك سي فريمون سي دي في كي عندهم بلوطار مستقبل وانا الامنية حياتي نشوف هذيك الصغيرة اللي وريتها لك دعاء تلحق الاسر تاع نيفو باسكو ا سون اج فريمون الي نقدر نقول لك بلي الي سور دوي بارابور لواش كاين والحمد لله دون لونسومبل لو جروب الي بيان لو جروب راني عارف بلي كاين فيه دي كافالي باسكو لا باز دو لا فورماسيون تاعنا نسيو نكونوا كوريكت ماكسيموم باش نقدروا نخرجوا دي كافالي اللي قلت لك غدوه من غدوه انا لوبجيكتيف تاعي سي لو درابو الاعلامي ريبريزونتيونا بلوطار ان شاء الله ليها اون با روجواند غرابيس رغم صغر سن هذا الفرسان إلا أن المدرب فوزي صارم ووقف على كل صغيرة وكبيرة وهذا العمل والجدية هي اللي خلات هذه الجمعية يتخرجوا منها فرسان شرفوا الراية الوطنية في عدة منافسات Je suis venue dans ce club il y a un an et demi. J'ai commencé, je ne savais même pas trotter à cheval, mais maintenant je saute des obstacles assez hauts. J'ai reçu deux médailles et un ruban. Je suis initiée en compétition. J'ai passé mon premier degré et j'espère que je vais améliorer mes résultats et bientôt je pourrai participer dans des grandes compétition. Je remercie beaucoup à mon moniteur d'équitation qui m'a appris à faire tout ce que je sais. Le sport équestre, c'est toujours une équipe. Tu peux pas gagner une compétition si tu n'es pas en bon contact avec ton cheval. Il y a des chevaux qui ont leur caractère, c'est comme les humains. Il y a ceux qui sont un peu méchants, ceux qui sont gentils. Donc, il faut toujours savoir comment se comporter avec un tel cheval. Par exemple, aujourd'hui, j'ai monté Napoléon. Il tire fort. Avant, il faisait de la Fantasia. Donc, il faut pas tirer ses rênes. Il faut le laisser faire ce qu'il veut. Par contre, il y a des chevaux que c'est l'inverse. Et c'est avec l'expérience que tu peux découvrir comment les maîtriser. J'étais petite, j'aime les chevaux, et ben j'ai dit à mon maman qu'elle m'inscrit dans un club. Et ben depuis 6 ans je faisais. Après je suis venue dans ce club, j'ai fait 2 ans ici. Après j'ai commencé à galoper et à sauter les obstacles hauts.
J'ai réussi à faire un concours. Et aussi, j'ai aussi sauté des barrières assez hautes. Je remercie mon moniteur Moufouzi parce qu'il m'a appris plein de choses que je ne savais pas. Il m'a appris aussi à monter, à sauter, à galoper, à trotter et tout. يحيى يعقوب دخلت لهذا الكلوب لي عامين دخلت درت كومبيتيسيون هكا دخلنا شامبيونا ربحت تكاليفيت عيطونا لستاج خيروني ليكيب ناسيونال ام الجاي نروحو ان شاء الله تعلمت للفروسية باش ننجح باش تكاليفة باش نكبر ونخرج كافالي مليح كبير حاب نربح شامبيونا زيد لاكو ننجح ان شاء الله ما نخافوش على هذا الرياضه اذا ما دام هؤلاء البراعم يعشقون هذا الرياضه وما دام للجمعيه قايمين مثل الاستاذ فوزي ومساهمين من بعض المؤسسات المحليه راني كملت الزياره تاعي عند هذه الجمعيه سي هشام ببليدا والاولاد الله يبارك اللي شفناهم ما شاء الله عليهم لهنا في كلوب بيك بليدا يعطيهم الصحه نقول لهم انا بركة باي باي وان شاء الله نخرجوا خرجه واحده اخرى ونعرفكم برياضه من الرياضات في انحاء الجزائر ما شاء الله احلى هذيك قوسني وزي بارك الله فيك خويا يعطيك الصحة ميرسي الله يحفظك وميرسي بوكو بو ليميسيون ان شاء الله تكون بورت لوفيرتور للغاشي باش يعرفوا الكلوب تاعنا ويتوافدوا عليه شكرا جزيلا نتمنى النجاح لهذه الوليدات ان شاء الله كامل بوديوم كامل لي ميداي وطلعونا علامة الجزائر على خير باي باي